سن گئدندن آرتیق نئچه ایل کئچیب، هله ده اؤزومه گلمه‌میشم من. قلبیمه آدینی نئجه یازمیشام، ائله ده قالیبدیر، سیلمه‌میشم من. سن گئتمک ایسته‌دین، من قوجاقلادیم. «گئتمه، یالواریرام» دئییب ساخلادیم. یادیندامی او گون نئجه آغلادیم؟ او زاماندان بری گولمه‌میشم من. حظ آلیردین منی اله سالماقدان، ایچیمدن سیرریمی بیر-بیر آلماقدان. دئینده قورخورام تنها قالماقدان، غرورلا دئیردیم: «اؤلمه‌میشم من.» قلبیمی گؤینه‌دن سنین یئریندیر. باخما کی، یاراسی بئله دریندیر. سندن گلن درد ده منه شیریندیر. اونو بیر کیمسه ایله بؤلمه‌میشم من. بیر گون سئوگی گولون اییله‌یه‌جکسن، سؤزلریوی انکار ائیله‌یه‌جکسن، اؤنومده دیز چؤکوب سؤیله‌یه‌جکسن: «باغیشلا سئوگیلیم، بیلمه‌میشم من. باغیشلا سئوگیلیم، بیلمه‌میشم من.» منی آغلادان گؤزل، قالاسان آغلایا-آغلایا. منی آغلادان گؤزل، قالاسان آغلایا-آغلایا. چیغیریب عالمه سس سالاسان آغلایا-آغلایا. چیغیریب عالمه سس سالاسان آغلایا-آغلایا. بایرامدا وئرردیم هدیه‌نین ان قشنگینی. بلکه ده اونوتموسان سن نئجه‌لیگینی، رنگینی. ائویوه هر گئجه گؤندردیگیم گول چلنگینی. گئده‌سن پول وئره‌سن، آلاسان آغلایا-آغلایا. گئده‌سن پول وئره‌سن، آلاسان آغلایا-آغلایا. منی آغلادان گؤزل، قالاسان آغلایا-آغلایا. چیغیریب عالمه سس سالاسان آغلایا-آغلایا. چوخ بؤیوک سهو ائله‌دین، قالسا اگر دوزگونونه. منی سالدین سن اؤز عشقینده بلا سورگونونه. شبهه‌سیز سن ده دوشرسن من یازیغین گونونه. دردلرین اوستونه درد، قالاسان آغلایا-آغلایا. دردلرین اوستونه درد، قالاسان آغلایا-آغلایا. منی آغلادان گؤزل، قالاسان آغلایا-آغلایا. چیغیریب عالمه سس سالاسان آغلایا-آغلایا. منیم ده انتقامیم باخ بئله ساده‌جه اولاجاق. سنی آهیم توتاجاق، گوندوزون ده گئجه اولاجاق. بیر اؤزون دوشونگینن عاقبتین نئجه اولاجاق. گونلری بیری-بیرینه جالاسان آغلایا-آغلایا. گونلری بیری-بیرینه جالاسان آغلایا-آغلایا. منی آغلادان گؤزل، قالاسان آغلایا-آغلایا. چیغیریب عالمه سس سالاسان آغلایا-آغلایا. ایتیرمیشم سنی تک سیرداشیمی، همخانامی. هانسی گوندن داغیدین درد ائویمی، غمخانامی؟ دوشه‌سن ائله حالا کی، دینله‌یه‌سن میخانامی. اوتوروب دلی کیمی ال چالاسان آغلایا-آغلایا. اوتوروب دلی کیمی ال چالاسان آغلایا-آغلایا. منی آغلادان گؤزل، قالاسان آغلایا-آغلایا. چیغیریب عالمه سس سالاسان آغلایا-آغلایا. دئین یئری زیارته بنزه‌ده‌سن. ایلک گؤروش مکانیمیزا هر دفعه تنها گئده‌سن. حسرت ایله دولانیب سن اورانی سیر ائده‌سن. دوشونوب خیاللارا دالاسان آغلایا-آغلایا. دوشونوب خیاللارا دالاسان آغلایا-آغلایا. منی آغلادان گؤزل قالاسان آغلایا-آغلایا. چیغیریب عالمه سس سالاسان آغلایا-آغلایا. اوره‌یین چوخ دا کی داشدیر، اونو دا غم بورویر. سنی بیر گون عملین اؤز آرخاسیجان سورویر. آغلا کی داش اورکلر آغلاماق ایله ارییر. وار گمان بلکه ده یومشالاسان آغلایا-آغلایا. وار گمان بلکه ده یومشالاسان آغلایا-آغلایا. منی آغلادان گؤزل قالاسان آغلایا-آغلایا. چیغیریب عالمه سس سالاسان آغلایا-آغلایا. ائله سانما بو حیات آغریدا بیلمز باشیوی. ائله بیر درد تاپاسان، قایتارا اؤز یادداشیوی. ساخلایا بیلمه‌یه‌سن بی‌اختیار گؤز یاشیوی. هامینین یانیندا آلچالاسان آغلایا-آغلایا. هامینین یانیندا آلچالاسان آغلایا-آغلایا. منی آغلادان گؤزل قالاسان آغلایا-آغلایا. چیغیریب عالمه سس سالاسان آغلایا-آغلایا. منی آغلادان گؤزل قالاسان آغلایا-آغلایا. چیغیریب عالمه سس سالاسان آغلایا-آغلایا.